دعا برائے وارث حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی۔ یا رحمن یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمن یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیویں آقا فرمیندے نے، جیڑھا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق اچ اضافہ ہووے، او بندہ اساں 14 دی ذات تے کھلے چہرے نال، اچی آواز نال صلوات پڑھے۔ ناراض نہ ہووو وطن آلیو، کوئی اتنی دیر ہی نہیں ہوئی مجلس پاک کوں شروع ہوئے ہوئے۔ تے بابا جی، خالق کائنات دی کوئی وی عبادت ہووے، اتنے تک شروع نہیں کیتی ویندی جتنے تک اڳلیاں صفاں مکمل نہ ہوون۔ اے چنڳی ڳل نہیں، جیڑھے کھنڈے ٻیٹھے ہو، نیاز حسین جیڑھا چاہندے کہ میں 14 دا زوار بݨاں، او ہک ہک قدم اڳاں ونڄے۔ ایویں سارے اڳاں ونڄو، ایویں ہک مجلس دا سوہݨا جیہاں ماحول بݨاؤ چا۔ جیڑھا چاہندے کہ میں 14 دا زوار بݨاں، او اڳاں تھوڑا تھوڑا ہک ہک قدم آ ونڄے۔ مہربانی، مالک تہاکوں وسدا رکھے۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں۔ میرے بعد میرے پیارے بھائی سید زادہ محمد تصور شاہ صاحب تشریف فرما ہن۔ ہک ذاکرین دی لمبی فہرست ہے۔ میں بابا جی تھوڑے وقت اچ مکمل مجلس پڑھݨا چاہنا۔ سلیمان فارسی نے دہلیز سیدہ تے پہلی دفعہ ݙاڑھی نال جھاڑو ݙتے تے نبی آکھے، توں میݙی آل اچوں ہیں۔ ہاں جی، جتنے مطلب جی قدیمی عزادار ٻیٹھے ہو، میں بغیر کسے انتظار دے، بزرگاں دے ایصال ثواب دی مجلس ہے، تے میں بزرگاں دی دھرتی دے وچ بزرگاں دے ݙو ترے جملے پڑھݨا چاہنداں۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ پہلی دفعہ ملک جی جھاڑو ݙتے تے نبی آکھے، میݙی آل اچوں ہیں۔ کتنے ٻلیسن کچھی دے خان جی عزادار تے کتنے سر لیسن۔ ݙوجھی دفعہ جھاڑو ݙتے تے بتول چاچا سݙے۔ تریجھی دفعہ بستی لاکھاں آلیا جھاڑو ݙتے تے جنت دے سرداراں نانا سݙے۔ چوتھی دفعہ جھاڑو ݙتے، نبیاں دا ناصر علی قریب آ کے پئے آہدن، کچھی آلیو، ہک ڳل خان جی تہاݙا مجمع یاد رکھے بابا جی، انہاں کوں چپ تے ناز ہے، میکوں نجف دے والی دی عطا تے ناز ہے۔ علی قریب آ کے پئے آہدن، سلیمان، ایں تطہیر آلے کوٹ اچ رہ تاں کلھا میں ہک علی ڳیاں۔ پہلی دفعہ جھاڑو ݙتے تے نبی آکھے، میݙی آل اچوں ہیں۔ ݙوجھی دفعہ جھاڑو ݙتے تاں بتول تیکوں چاچا سݙے۔ تریجھی دفعہ جھاڑو ݙتے تاں میݙی جوڑی تیکوں نانا سݙے۔ گنگئی ٻلیسن کچھی آلیا، توں تاں زبان رکھدیں۔ اگر تیں جھاڑو چوتھی دفعہ ݙتے، میں علی تے واجب ہو ڳئے تیکوں رتبہ ݙیوݨا، عمامہ لہا تیکوں دستار ٻدھاواں، سواری لہا تیکوں سوار کراواں، دستار ٻدھا کے تیکوں سواری تے سوار کرا کے میں علی تیکوں مدائن دا گورنر پیا بݨیندا۔ اے ہتھ ذریعہ علی نال مس ہوون سے۔ اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہووے۔ توجہ ہے نا سارے صاحبان؟ میں علی تیکوں مدائن دا بزرگو گورنر پیا بݨیندا۔ علی بادشاہ دی واہ محبت شاہ جی ڳل مکی ہے خان جی۔ اے ان سلیمان علی بادشاہ دے قدماں تے ہتھ رکھے۔ آہدے مولا بے شک میکوں مدائن دا گورنر بݨاؤ، لیکن ہک نوکر ڳل کرݨا چاہندے۔ علی فرمیندن، کیا آکھݨا چاہندے؟ آہدے، مولا تہاݙی ولایت دی قسم ہے، جیڑھا لطف ایں دروازے تے جھاڑو ݙیوݨ اچ ہے، او لطف گورنری اچ کوئے نہیں۔ جیڑھا بندہ تاریخ سݨ کے ٻولݨ دا عادی ہے۔ سلیمان ٹرا، عمامہ لہہ آیا، دستار لہہ کے نبیاں دے سلطان دے ناصر علی بادشاہ سلیمان کوں دستار ٻدھائی، سلیمان سواری لے کے آئے۔ جݙاں سواری لے کے آئے، علی بسم اللہ پڑھ کے باؤ جی سوار کرے۔ علی بادشاہ مسکرا کے پئے آہدن، زازان، تیں سلیمان دا غلام بݨ کے سلیمان نال مدائن ونڄݨے، مہار نپیے زازان، سواری تے سوار ہئی سلیمان۔ گنگے ای ٻولیسن، توں تاں زبان رکھدیں۔ ایویں چار قدم سواری چین، سلیمان پیا آہدے، زازان مہار روک نہ۔ ہک ڳل میں امیر کائنات کول ہور وی پچھی ونڄاں۔ سواری توں لتھے، علی دے بادشاہ دے بھائی جان قدماں تے ہتھ رکھے، خان جی ہتھ جوڑ کے پیا آہدے، مولا میکوں مدائن دا گورنر پئے بݨیندے ہو، نہ کوئی اتھاں میݙا خاندان ہے، نہ کوئی میݙے رشتے دار ہن، نہ کوئی میݙا وطن ہے، اگر موت آ ونڄے میݙے ہتھ پیر بݨیسی کون، جنازہ چیسی کون، پڑھیسی کون؟ کتنے ٻولیسن ملک جی مجمع تے، کتنے سر ہلیسن۔ علی ہاں نال لا کے پیشانی چم کے پئے آہدن، سلیمان جھکیاں ڳلاں نہ کر، یاد رکھ لے، تیݙے سݙݨ اچ دیر ہوسی، میݙے آوݨ اچ دیر نہ ہوسی۔ جیڑھا چپ رہ ڳیا بھائی جان، او ساری زندگی چپ رہ ویسی۔ اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہووے۔ راضی تے بیٹھے ہو نا مولوی جی؟ جو ہن سارے زبان۔ آہدے، مولا اے ݙسو موت آسی کݙاں؟ علی پئے فرمیندن، ہر جمعے والے ݙینہہ قبرستان ونڄیں، قبرستان اچ ونڄ کے سلام ولاویں۔ جس ݙینہہ قبرستان اچوں سلام دا جواب آوے، سمجھیں تیݙی زندگی دا آخری ݙینہہ ہے۔ جیندے دل اچ 14 دی محبت ہے باؤ جی۔ علی بادشاہ دی ڳل سݨ کے سواری تے سوار ہویا، مہار زازان سواری دی نپی آندے، شہر دے ٻاہروں آئن۔ سلیمان پیا آہدے، مہار روک نہ، اے انصاف تاں نہیں۔ میں سواری تے ٻہاں، توں میݙی مہار نپیں سواری دی۔ زازان ویکھ کے آہدے، ہݨ توں گورنر، میں ہاں تیݙا نوکر۔ جیڑھے لفظاں دے قدردان لوگ بیٹھے ہو، سلیمان سواری توں لتھے، لہہ کے ویکھ کے آہدے، زازان، بے شک میں گورنر ہاں، توں میݙا غلام بݨ کے پیا ویندیں، علی دے حکم دی تعمیل پیا کریندیں، لیکن پر یاد رکھ نا زازان، اساں ݙوہیں ہیں تاں اس علی دے نوکر نا، جیڑھا اپݨے میثم جیہے غلام کوں علی آہدے، ونڄ توں گھر کھاݨا کھا، تیݙی جا تے کھجوراں میں علی وچیندا۔ تہاݙیاں زندگیاں دراز ہووے یار، زندگی دراز ہووے چاچا جی۔ راضی رہ بیٹھے ہو نا سارے۔ آہدے انصاف نہیں، آہدے انج کردے ہیں، 10 میل میں سواری کرساں، توں سواری دی مہار نپیں۔ ہاں جی، 10 میل وت توں سواری کریں تے میں تیݙی سواری دی مہار نپیساں۔ سفر شروع ہو ڳئی ہے۔ ہݨ 10 میل سواری سلیمان کردے، مہار زازان نپیندے۔ 10 میل سواری زازان کردے، چاچا جی غلام شبیر، مہار سلیمان نپیندے۔ کوئی قسمت دا میݙے وطن دے سردارو، کوئی ایہو جیہاں چکر چلے، 3 میل مدائن رہندا ہا، یا سواری دی واری آ ڳئی ہے زازان دی۔ مہار نپݨ دی چاچا جی، باؤ جی، واری آ ڳئی ہے سلیمان دی۔ تساں آپ اندازہ کرو، تیݙی لاکھاں دی وستی دے وچ ایم این اے، ایم پی اے آوے تاں کتنا رش ہوندے۔ جتھاں گورنر پیا آندا ہا، ماحول توں آپ تھوڑا جیہاں بݨاویں۔ 300 بندہ، صاحب کتاب لکھدن، مدائن دے ٻاہروں سلیمان دے استقبال کیتے کھڑوتا ہا۔ ہݨ سواری دی مہار سلیمان نپی آندے، سواری کردا آندے زازان۔ لوگاں دے قریب ہن، اے لوگاں انج ہتھ ٻدھن، آؤ بسم اللہ، گورنر صاحب لے آؤ۔ زازان آہدے، میں تہاݙا گورنر نہیں۔ ایں توں آسان لفظ میݙی ذاکر اچ کوئی نہیں۔ اونویں نہ ٻولیں تاں تیرے اپݨے مقدر دی بات ہے۔ لوگ آہدن، علی تہاکوں نہیں بھیجا؟ زازان آہدے، بالکل علی ساکوں بھیجے۔ آہدے، تے تساں گورنر نہیں وے؟ زازان آہدے، میں تہاݙا گورنر نہ ہاں۔ تہاݙا گورنر او ہے جیڑھا میݙے سواری دی مہار نپی کھڑا ہے۔ جی، اے باوے جی توں لے کے آخری ٻیٹھے عزادار تک، جتنے تک آواز ویندی پئی ہے، بھئی جان تہاݙا مجمع اٹھی کے داد ݙیوے نا۔ چاچا جی، داد دا وزن تھوڑے خان جی، ہکی سطر دا وزن زیادہ ہے۔ جݙاں زازان آکھے، تہاݙا گورنر او ہے جیڑھا میݙی سواری دی مہار نپی کھڑے، توں نہ ٻولیں تاں تیرے اپݨے مقدر دی بات ہے۔ پچھاں بندہ منہ کر کے بندہ دو پیا آہدے، ساری حکومت تاں خان جی آہدے برباد ہو ڳئی۔ جیکوں غلام تے گورنر دا پتہ کوئی نہیں، ایندی ڳل مکی ہے۔ ٻیا بندہ ایندے گریبان اچ ہتھ پا کے آہدے، بندے دا پتر بݨ، جیڑھا غلام دا ایݙا خیال رکھدے، اللہ ڄاݨے او عوام دا کیݙا خیال رکھدا ہوندے۔ اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہووے، اے ہتھ ذریعہ علی نال وصل ہووے۔ سارے ٻلائے بھائی۔ راضی تے ٻیٹھے ہو نا سی؟ تھک پئے ہو تاں میں اتھاں ہی چھوڑ ݙینا۔ میرے شیعہ سنی بھائیو، استقبال ہویا، گورنری سلیمان سنبھالی۔ ایں توں زیادہ جلدی میری آخری چ نہیں ہو سڳدی۔ زندگی باقی، ملاقات باقی، مکمل مجلس۔ وقت گزردا رہیا، اپݨے سردار علی دے حکم مطابق ہر جمعے والے ݙینہہ سلیمان قبرستان آوے ہا، آ کے سلام کرے ہا۔ ہک ݙینہہ جو آئے نا جمعے والے ݙینہہ قبرستان اچ سلام ولے تے قبر اچوں سلام دا جواب ہے۔ سلیمان خان جی زازان دا ہتھ نپ کے پیا آہدے، بابا جی ول ڄلوں، میݙی زندگی مک ڳئی ہے۔ حجرے چ آئے، میں ہتھ پیر سدھے کیتس۔ اے ہݨ تک جیڑھا بندہ نہیں ٻولا نا، او سر چاوے میݙو ݙیکھے۔ میں اشارہ سمجھا گھدا نا، علی علی ضرور کریسے۔ اے ان زازان سلیمان دا سر جھولی چ پاتی ٻیٹھے۔ تے زازان ویکھ کے آہدے، سلیمان تیݙے آخری ویلا، اے ہے مدائن، توں دنیا توں ٹریں، میکوں کہیں رشتہ دار دا ناں ݙسی ونڄ جیکوں میں سݙ ماراں۔ تیݙا جنازہ چیسی کون، پڑھیسی کون؟ اس ویلے سلیمان پیا آہدے، جھکیاں ڳلاں نہ کر، میݙا جنازہ پڑھیسی چیسی او جیں نبی دا پڑھایا ہے۔ جیڑھے بندے کوں تاریخ دی ذاکری نال پیار ہے۔ میرے شیعہ سنی بھائیو، اس ویلے زازان با محبت شاہ جی ویکھ کے آہدے، توں مدائن او مدینے، خان جی جݙاں آکھے نا، توں مدائن او مدینے، سلیمان پیا آہدے، گھبرا نہیں، کم عقلاں آلیاں ڳالھیں نہ کر، زمانے دا دستور ہے، جیڑھا کوئی کہیں دے جنازے چ رلے، اوندے جنازے چ او آہدن، میں نبی دے جنازے چ رلا ہم، علی آسی۔ ڳل مکی ہے، سلیمان دی اکھاں بند ہوئین، زازان رنے کچھی آلیا، تیݙی سوہݨی توجہ تے داد دی قسم ہے چاچا جی، زازان رنے، ہنجھوں ݙاڑھی تک اڄاں نہن آئیاں، یا سڄا ہتھ علی مونڈھے تے رکھ کے پیا آہدے، اکھاں صاف کر، میں علی آ ڳیا۔ راضی تے ٻیٹھے ہو نا سی؟ نبی دا ناصر علی حقیقی جانشین مدائن آئے نا؟ ٻولو، آئے نا؟ اے ٻولیسو تے ڳل ٻہوں اوکھی ہے، گہرائی آلی ہے۔ جو سمجھ آ ڳئی تے جتھ یاد آیا نوکر دے حق کی دعا کرسے۔ اے مدائن چوں علی، مدینے چوں مدائن آئے نا؟ ٻولو، آئے نا؟ کیوں آئے؟ جو سلیمان نبی دے جنازے چ رلا ہا، پر یاد رکھے میݙے وطن دے سردارو، بابا جی جیڑھے نبی دے جنازے چ رلین، بھاویں انہاں واسطے مدینے چوں مدائن آوݨا پئے تاں آئن، جیڑھے نہیں رلے بھاویں مدینے چ کئی ݙینہہ جنازے پئے رہن، نہ علی آپ ڳئے نہ جوڑی کوں بھیڄئے۔ زمانہ ایں گھر دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا تاں علی دیاں شریف دھیاں تے نونہاں جنگلاں چ نہ رلن۔ علی دی مریم مزاج دھی اکبر دی شادی دے زیور پا کے شام دے ٻاہروں آ کھڑوتی ہے، ترے ݙینہہ کھڑی رہی ہے۔ میں پتھراں چ نہیں، میں غیرت منداں چ پڑھ رہیا۔ رووݨ نہ آوے تاں ہے ضرور کر چھوڑے۔ پڑھنا کجھ ہور چاہندم، چلو بھائی دا حکم آئی، بس ویݨ دے قریب آ جاواں۔ عزادارو، کھڑی کیوں رہی ہے؟ بازار دربار سجدے رہے۔ علی دیاں شریف دھیاں تے نونہاں چپ کر کے ݙیہدیاں رہیاں۔ میں پتھراں چ نہیں، میں غیرت منداں چ پڑھ رہیا۔ عزادارو، کھڑی او رہی ہے جیکوں دائیاں مصلے تے لے آندیاں ہن۔ کچھی آلیا، میں نوکر بزرگو، لکھ واری آکھاں۔ بھئی جان، جݙاں ترے ݙینہاں دے بعد بازار دربار سج ڳئے نا چاچا جی، یزید سپاہی دے ہتھے رقعہ ݙتے، ونڄ اس قیدی نوں ݙے آ جس دی کمر جھکی ہوئی ہے۔ اے آقا سجاد دے ہتھ رقعہ ہے، میرے امام جیویں جیویں پڑھدے ہن نا، میرے امام دیاں اکھاں وسدیاں ڳئیاں۔ ویݨ ودے، میری عالیہ سیݨ ݙٹھے، میری عالیہ سیݨ قریب ہے۔ سجاد، جی اماں۔ ماں مر جاوی ہا، ویݨ کیوں ودھ ڳئے نی؟ او آئے نہیں جیڑھا ایں سطر تے ہے تے ماتم نہ کرے۔ میرے آقا سجاد دیاں اکھاں وسیاں تے رو کے آکھ رہے، اماں، ظالم دا حکم ہے، بازار اچ عالیہ پیدل ٹر کے آ رہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا روحانیت ہے مجلس اچ۔ میں نوکر چاچا، میں نوکر، تہاݙی حیاتی ہوون چاچا، لکھ واری۔ آہدے اماں، ظالم دا حکم ہے، بازار اچ عالیہ پیدل ٹر کے آوے۔ بی بی فرمیندی ہے، سجاد، میں ٹردی ہاں، میرے ترے سوال ہن۔ اماں، کیڑھے ترے سوال؟ بی بی آہدے، میݙا پہلا سوال ہے، انہاں کوں آکھ اے بھتیاں بجھاؤ۔ اے کتا ہس کے آہدے، بابا جی، اساں بھتیاں نہیں بجھیندے۔ ایں سطر تے او بندہ بے شک نہ رووے، جیندے گھر تے غازی دا علم نہیں، جیندے گھر تے غازی دا علم ہے نا، رووݨ نہ آوی۔ ہے تے ماتم تیرے وس اچ ہے۔ بستی لاکھاں آلیا، میری سیݨ رو کے پئی آہدی، میݙا ݙوجھا سوال ہے، انہاں کوں آکھ میکوں اس بازار اچوں نہ گزارو۔ تہاݙی ہے نکلی ہے چاچا جی، کتا ہس کے کھڑا آہدے، توں جو آہدی اس بازار اچوں نہ گزارو، تیݙے بابے علی دی شاہی تاں نہیں۔ عالیہ دیوار دا آسرا کیتا ہے، نجف دو منہ کر کے آہدی ہے، بابا اڄ میݙا غازی ہووے ہا، بابا اڄ میݙا اکبر ہووے ہا، بابا میں عالیہ۔ مرحبا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی آہدی، آخری اور تریجھا سوال ہے، انہاں نوں آکھ میں سچی ماں دی دھی ہاں، میکوں چادر ݙیو۔ میں نوکر ہاں بزرگو، لکھ واری آکھاں، بازار عبور کر کے ولا ݙیساں۔ جݙاں تریہے سوال نہیں منے نا، میری عالیہ سیݨ چاچا جی جلال اچ آئی ہے۔ بی بی ویکھ کے پئی آہدی ہے، سجاد۔ جی اماں۔ میں عالیہ بازار اچ نہ ٹردی۔ جݙاں آقا سجاد پھوپھی عالیہ دے جلال ݙٹھے نا، ہک اختیارات عالیہ تے مجلس پڑھدا، اوندے چ ہک جملہ آکھݨا چاہنداں۔ میرے آقا سجاد اٻاہلے قدم چیندے پھوپھی دے کول آ کے آہدے، اماں، اماں۔ جی او میݙا مہاری ٻچڑا۔ آہدے، اماں توں نئیں ٹردی تاں وت توحید نئیں بچدی۔ تیری مرضی یار، توں جیویں سݨ، دین سوکھا نئیں بچیا۔ اماں توں نئیں ٹردی تاں نبیاں دی نبوت نئیں بچدی۔ اماں توں نئیں ٹردی تاں کربلا آلا سجدہ میرے بابے حسین دا نئیں بچدا۔ اماں توں نئیں ٹردی تاں میݙے ݙاݙے علی دی ولایت نئیں بچدی۔ آقا سجاد دی ڳل مکی ہے، کچھی آلیا، میرے امام دی ڳل مکی ہے۔ عالیہ سیݨ زخمی سر چا کے آہدی ہے، سجاد، میں ٹراں توحید بچدی ہے، میں ٹراں نبیاں دی نبوت بچدی؟ آہدے، ہا اماں۔ بی بی آہدی ہے، توں نہ راہ بازار ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ ودا نالے تیݙی ہے نکلی۔ عالیہ پہلا قدم چائے، وت ݙوجھا قدم چائے، بی بی آہدی ہے، مر ونڄاں، تریجھا قدم میں نہ چاواں۔ رووݨ آلیا تیݙی ہے نکلی، عالیہ تریجھا قدم چائے، یا سجاد ویݨا، ہائے غریبی۔ مرحبا، مرحبا، سبحان اللہ۔ میں نوکر ہاں چاچا، لکھ واری آکھاں چاچا جی، جیڑھا عزادار چاچا بشیر خان اڄاں تک نہیں رنا، جھولی ودھا آکھ ڄاݨی ملکہ شام، بی بی ڄاݨی عالیہ دے قدم رکن۔ سجاد مڑ کے پچھاں ݙٹھے، باوضو کھڑا قبر حسین تے، ہتھ رکھ کے پیا آہداں، جتنے سید ٻیٹھے ہو، تہاݙی کنیز دا پتر ہاں، دل ݙکھے تے نوکر سمجھ کے معافی ݙیوے۔ عالیہ فرمیندی ہے، میرے قدم رکن۔ سجاد مڑ کے ݙٹھے تاں اکھاں چوں پاݨی مک ڳیا، رت جاری ہئی۔ بی بی ہکل مار کے پئی آہدی ہے، میݙے لنڈے پور دا ملاح ٻچڑا، میں تیݙی آکھی من کے ٹر پئی ہاں۔ بی بی آہدی ہے، سجاد، پہلے موڑ تے رت کیوں ودھ ڳئی ہے؟ دیوار دا آسرا گھدے۔ آہدے، اماں کیویں نہ رواں، لوک شراب پیندے۔ آواز آندی، اماں تیݙی چادر کوئی نہیں، توں علی۔ مرحبا۔ جی بابا، جی۔ جی بابا، میں نوکر لکھ واری آکھاں، سارے شامل ہو، نوکر جاجا لکھ واری آکھاں، جیڑھا عزادار جد تک نہیں رنا، خان دی جھولی ودھا، اکھ ڄاݨی، ملکہ شام بی بی ڄاݨی۔ بی بی آہدی ہے، سجاد، 21 ماہ رمضان 40 ہجری، کوفے دا شہر آ، میݙے بابے علی دا آخری ویلا، بابے دا سر میں عالیہ جھولی چ رکھا، میں آکھا، بابا رو نہیں، تیرا سجدہ ڄاݨے، خطبہ ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ چلو زندگی دا کوئی پتہ نہیں، میرے بھراواں دی سال دی حسرت جھولی ودھا۔ میکوں ٻول کے جواب ݙیو، جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، خان دی، میکوں ٻول کے جواب ݙیو، بازار شام وچ غازی دا سر کتھاں؟ ٻولو، نوک نیزہ تے ہا؟ نہیں۔ ہر عزادار اشارہ کر کے سید روکیا تے نہیں، غلام عباس گھوڑے دی گردن نال ہا۔ حسین دا ذاکر ہاں، جھوٹ ٻولاں، شبیر دا ذاکر نہ ہوواں۔ توں رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ کچھی آلیا، بازار دا رش ودھا ہویا، اللہ ڄاݨے سیدزادہ کیہو جئی خان دی مجبوری ہئی۔ گھوڑے قدم نہیں چایا، تیں مر نہیں ونڄݨا، کھولی ٹرے۔ بزرگ، ایندے ہتھ اچ تازیانہ ہا، ایں پہلا تازیانہ گھوڑے دی کنڈ تے مارے، گھوڑے قدم نہیں چایا۔ ݙوجھا تازیانہ جوانی دا زور لا کے گھوڑے دے منہ تے مارے، گھوڑے قدم نہیں چایا۔ عمر ابن سعد قریب آ کے پیا آہدے، کھولیا، ہݨ تازیانہ منہ تے ماریں، وت نہ ماریں۔ کھولی آہدے، عمر ابن سعد، گھوڑا ٹردا جو نہیں۔ جتنے 4 یا 5 سالاں دیاں دھیاں دے پیو یا بھیݨاں دے بھرا حلقے دے ماتمی ہو، رووݨ نہ آوے ہائے تے ماتم تیرے واسی جے۔ عمر ابن سعد آہدے، کھولیا، تیکوں نہیں پتہ، ہر شے خدا دی حمد و ثنا اپݨے منہ نال کریندی ہے۔ حسین دی 4 سالاں دی دھی معصومہ بھرا سجاد دا دامن پکڑے، ہکل مار کے آہدی ہے، سجاد کوں آکھ میں وی منہ نال قرآن۔ سارے ماتم کرو، آہدی ہے، سجاد اتھاں مریندے جتھاں بابا بوسے۔ آواز آندی، اتھاں مریندے جتھاں امڑی بوسے ݙیندی ہے۔ مرحبا، مرحبا۔ جیڑھا اڄ تک نہیں رو سڳا، جھولی ودھا۔ زندگی دا کوئی پتہ نہیں، میں کنجوست نہ پیا کریندا۔ رووݨ آلیا، صاحب کتاب لکھدن، شیعہ، شام دی کوئی عورت ایسی نہیں جیندا ہتھ خالی ہووے۔ کچھی آلیا، ساری عورتاں دیاں پتراں دیاں جھولیاں بھریاں ہوئیاں ہن، خان دی ہک عورت ہے، چاچا جی، جیندے ہتھ اچ وزنی پتھر ہے، نال آلی عورت دا مونڈھا ہلائے، ہکل مار کے آہدی ہے، جݙاں باغی دا سر آوے، میکوں ݙسے، میں پتھر مریساں۔ تہاݙی ہائے نکلی ہے۔ کچھی آلیا، عورت دا آکھݨا یا اکبر دے بابے دے سر آلی ساں بھئی جان دیوار دے نال لڳی، عورت اشارہ کر کے آہدی، مار، ایہو باغی ہے۔ تہاݙی ہائے نکلی ہے بھئی جان، عورت دا آکھݨا، عورت پتھر آلا ہتھ بلند کیتا ہے۔ حسین دی 4 سالاں دی دھی معصومہ دی دید پئی ہے۔ جلدی دے نال پھپھی عالیہ دے کول آئی ہے۔ ہکل مار کے پئی آہدی ہے، پھپھی اماں، او ویکھ عورت میݙے غریب بابے کوں پتھر پئی مریندی ہے۔ اللہ گواہ ہے، سیدزادہ معصومہ دا آکھݨا، عالیہ ݙوہیں ہتھاں نال وال ہٹائے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سیدہ، ہر کوئی مارے، توں نہ مار۔ آہدی ہے، قیدݨ بی بی، ہر کوئی مارے، میں کیوں نہ ماراں؟ عالیہ دی آواز پئی آندی، اللہ دے ناں تے ݙسیا، کݙاہیں مدینے ڳئی ہاویں؟ آہدی ہے، پورے 3 سال علی دی دھی دی نوکری کریندی رہی ہاں۔ نوکری دا نام ہے۔ بی بی آہدی، ہݨ بے شک مار، سنڄاݨ میں زینب، او حسین ہے۔ آہدی ہے، میں من ویندی ہاں، توں زینب ہے، او حسین ہے۔ اللہ دے ناں تے ݙسیا، او کن ڳیا ہے جیندیاں انگلیاں نپ کے ہاوی ٹورݨا آ۔ مرحبا۔ جی بابا، جی بابا، ہتھ نہیں بننے، میں نوکر ہاں۔ لکھ واری آکھاں بھائی جان، چاچا جی ناراض نہیں ہونا۔ اڳلا ویݨ، جس ویݨ واسطے میں اتنی محنت کر رہے ہاں، رووݨ آلے بزرگ پڑھدے رہندے نے، شیعہ، مک ڳیا بازار، آ ڳیا دربار۔ اے اتنا میں جلدی دے نال پڑھ چھوڑے۔ یزید بھائی جان خان جی تخت تے ٻیٹھے، سامݨے علی دیاں دھیاں کھڑیاں ہن۔ یزید دربار دی حالت ویکھ کے آہدے، عمر ابن سعد، جلدی کر، قیدیاں آلی فہرست لے آ۔ بھائی جان خان جی، یزید دے ہتھ قیدیاں آلی فہرست آئی ہے۔ علی دی وݙی دھی دا ناں پڑھائیں دا دل نہیں کمبا، سئیݨ ام کلثوم دا ناں پڑھائیں دا دل نہیں کمبا، لاہور دی ملکہ غازی دی بھیݨ دا ناں پڑھائیں دا دل نہیں کمبا۔ جݙاں اکبر دی ماء لیلیٰ دے ناں تے دید پئی ہے بزرگو، یزید دا دل کمبے، ہتھوں فہرست ڈھے پئی ہے۔ تیکوں نہیں پتہ تاں میں ݙسیناں، علی اکبر دی ماء لیلیٰ یزید دی پھوپھی دی دھی ہے۔ یزید آہدے، عمر ابن سعد، جلدی کر، چادر لے آ۔ یزید دے ہتھ تے چادر آئی ہے، تکلیف ݙیساں۔ جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، ہتھ بلند کرو۔ الحمدللہ سارا پنڈال المال دا نوکر ہے۔ تیکوں عالیہ دی لٹی چادر دا واسطہ ہے۔ ہتھ تے ماتم دی لکیر ہے، تاں سر دا ماتم ضرور کرے۔ یزید لیلیٰ دو چادر ودھائی ہے، آہدے لیلیٰ بھیݨے چادر ای سر تے پا تے گھر لڳی جا۔ جݙاں بھیݨ سݙے، علی اکبر دی ماء مٹی تے چھݨی ہے۔ بی بی رو کے پئی آہدی ہے، میکوں بھیݨ نہ سݙ، توں قاتل ہیں میݙے ماسلاں دے۔ اکبر دا کدی بھائیاں جشن۔